سئیں، جاݨے دا کم بڑا اڄ اوکھا ہے۔ کم ایں وجہ توں اوکھا ہے نا۔ ریت، سفر ڈھیر سارا تھی ویندے، ریت چا آنے شودا اتھوں کر، اتھوں کر چا آیا، ولا تلے کھڑیا آیا، ٹرالی تلے کھڑا تے ولا اتے شودا ٻوری چینے سر تے، سر تے چا تے ولا چڑھدے پوڑی، پوڑی چڑھ تے تے ولا ریت سٹیندے چھت تے۔ اے سامݨے ݙیہدے پئے سو چھت تے ریت آئی پئی ہے، بجری آئی پئی ہے۔ تے حالت ایندی ہݨ ݙیکھو تساں آپ۔ میݙا ݙیہدے پئے سو پگھر کشا کیا نہیں بالکل۔ تے ایں جوان کوں پگھر ݙیکھو۔ ولا ہی تساں لائک نہیں وے کریندے۔ یار لائک کیتا کرو۔ رڄے پن۔ رڄے پن؟ مسات دی ڈپٹی لڳی اڄ۔ صحیح ہے، صحیح۔ ایسے ہی بجری والا مسالہ بݨدا پئے، بجری اتے آندی پئی ہے، ݙیہدے پئے سو۔ اے سامݨے ریت جوان چیندا کھڑے، اے ریت ہے، اے بجری آ چکی ہے۔ اے برانڈے دا سیٹ اپ مکمل بݨیا کھڑے، ݙیہدے پئے سو۔ ایندے لنٹر دی بھرائی کرݨی ہے، ہݨ کریسوں۔ مسالہ بݨدا پئے، مسالہ بݨ ونڄے، لنٹر دی بھرائی کریندے پئے ہیں۔ ول دوستو ایندی چھت پاوݨی ہے۔ ٻئے استاد دوستو اے لڳے پئن۔ اے پردے the design بݨدا پئے۔ ٹسو دوستو لا گھدا ہئی پوری چھت دے اتے۔ ٹسو دی سیٹنگ ساری تھی ڳئی ہے فائنل بالکل۔ اے جوان دی جیکا ہمت ہے، آئیں۔ اے شودا بڑا سفر توں ریت ڈھویندا کھڑے وے۔ پوڑی چڑھدا کھڑے شودا۔ سفر توں ریت چاتی آندے، پگھروں پاݨی تھیا ودے۔ میری حالت ݙیکھو شودے دی۔ کم ایندا بڑا اوکھا ہے یار۔ ہک لائک ݙیو، سبسکرائب کرو۔ ݙیکھ کتنی محنت نال شودا ریت چا تے آندا کھڑے۔ تساں ولا ہی سبسکرائب لائک نیوے کیتا ہے۔ سبسکرائب کرو جوان کوں، لائک کرو۔ تے کتنی محنت نال ریت چا ہے۔